کنگ ءَ ایف ایم 93 میگاہرٹز ءِ سرا ریڈیو پاکستان گوادر ءِ توار ءَ۔ مہرنیاد نی مزن ایں۔ نبشتہ کار اے آر داد۔ چون یاد نہ کن کہ من کدیگ ءَ چہ قبرستان ءَ روگ ءَ بنا کرتگ ات۔ انچو یات کن کہ داں شہر ءَ اتاں، من ہر بیگاہ قبرستان ءَ گوستگاں۔ یات چہ دل ءَ نہ شت۔ ہردے کہ چیزے روچ ءِ واستا من وتی شہر ءَ اتکاں، قبرستان ءَ لازم سرے جاہ۔ نی قبرستان ءَ منی مات ءُ پت ہم کل اتاں۔ نی من وت ہم 10 سالی چکے ءِ پت اتاں۔ منی بچ مہرنیاد کجا منی ہمراہ ات؟ سیرے نکاحی دیوانے بوتیں، آ منی کٹا ات۔ قبرستان ءَ ہم آ منا گون ءَ۔ آئی ءَ نہ وتی پیرک دیستگ ات، نہ بلک۔ بلے اگاں من بگوشتیں، اے بلک ءِ قبریں، آ پیرک ءِ، گڑا آئی ءِ پسو ہمیش ات، آؤ، آؤ، پہ منا چیزے آورتہ گندئے؟ یک سہبے کہ یکشنبے ات، مہرنیاد ءِ وانگ ہم نیست ات۔ منی چمانی پچ بوہگ ءَ گوں آ ہم پاد اتک ءُ منی پشت ءَ گون بوت۔ من دروازگ پچ کو ءُ ڈن ءَ در اتکیں۔ آئی ءِ گپ ءَ، ابا، مرچی قبرستان ءَ بریں۔ منی دل پت ءِ قبر ءِ نیمگ ءَ برت کہ ہپتگے بیت ما اتکگ اتاں، قبرستان ءَ نہ شتگ اتاں۔ ما پاتیا دئیگ ءَ رند کسانیں دمکے ءَ گوزگ ءَ اتیں۔ دوئیں بے ترک ءُ توار اتیں کہ آئی ءَ اے دانکاں گوں منا اوشتارائینت ءُ جاہ ءَ سنگ ءُ سیاہ بیتاں۔ آئی ءَ گوشت، ابا، تو کہ مرئے، من ہم ہر روچ تئی قبر ءِ سرا کایاں۔ من آئی ءِ نیمگ ءَ چارگ ءَ اتاں۔ آئی ءَ اسپیتیں کاگدے چتگ ءَ ءُ بالیگے کرتگ ءَ۔ نی دلمانگ ات، بالے بداں۔